L'entreprise Mineros, Sarl, qui est spécialisée dans la production des outils d'application peinture. Peinture ordinaire, tout ce qui est classique, et peinture décorative et les outils de préparation. المؤسسة عندها presque 50 ans. اللي تأسست وراهي اون فود ديفلوبمون. هذه الطبعة العشرة اللي نشاركوا فيها. هذه الطبعة نقدر نقول لك بلي ديفلوبينا بزاف بارابور الطوابع الأخرين. سي عندنا دي نوفوتي هذا العام. عندنا دي غولو جدد، ان سيستم دو غولو جديد اللي هو لو غول ماتيك اللي راكم تشوفوه هنا. وعندنا ان جيد سور لو نت اللي يديفلوبي لو ميتي دو بانتر. يعلم لي بانتر كيفاش يصبغوا اي ميم بور لي بارتيكولير اي لي اركيتكت اي لي زونكادرور تاع سي اف بي ا ولا لي زونتربرونور لي بروموتور فوالا. وعندنا دي بانتور ديكورات دي بانتور ديكورات تاع لا ديكوراسيون سي دي بارتنير اترونجير نخدموا معاهم. وعندنا une nouveauté un catalogue industriel les outils tout ce qui concerne la peinture industrielle l'époxy 3D et les résines. الهدف الأول c'est donner des solutions pour les peintres. donner des solutions في la peinture. beaucoup plus في les outils. كاع واش يخص لو بانتر في les outils عندنا. voilà هادو هما اللي نمدوهم. c'est un rouleau révolutionnaire. c'est un nouveau rouleau même في le monde entier. هاد le rouleau fait un nouveau système. fait système bras et recharge et qui fasse c'est un نقدر نقول عليه un rouleau économique par rapport à l'outil et par rapport à la peinture. qui les rouleaux le peintre ما يوسخش يديه كي ينحيه et tout. en même temps ما يخسرش بزاف صبيغه parce que c'est un rouleau نقدروا نكونسيرفيوه في لابواط تاعو pendant 3 semaines بلا بانتور تاعو. وي اون فوا نكملوا الصبيغه يدخلوا في البواطي تاعو ينحي لو بغا يغطيه يخليه 3 semaines يقدر يعاود يوتيليزيه. Voilà, ما ينشف ما والو. Donc automatiquement si un peintre عنده plusieurs projets successifs يقدر ما يغسلوش كاع. automatiquement le rouleau ما يخسرش معناتها يقدر يشد له plus que le rouleau l'ancien rouleau et la peinture ما نخسروش بزاف. على بالك بلي كي نغسلوا لو غولو انا نخسروا في الصبيغه. دونك الا ما غسلوش كاع الصبيغه اللي شريناها نحطوها كاع في السيبور اللي نخدموا فوقه. حنا ماذا بينا نعطوا ان اوتي كي فاسيليت لو طرافاي بور لو بانتر. Donc, développer le métier de peintre. Avec le peintre, en général, في بلادنا مازال أي ديفلوبا بالعقل. Donc, on a développé par l'éthique, les TIC, tout ce qui est sur l'internet et tout, ou par la communication, la formation, des formations sur les terrains. عند les revendeurs تاعنا في les chantiers, في centre formation professionnelle. Donc voilà. Donc, si on développe le métier de peintre. بلي فورماسيون ونجيبوا له لي زوتي نخدموا لي زوتي اللي يحتاجهم لو بانتر اون جينيرال بانتر ديكوراتور. عندنا لي زوتي بور لي بانتور كلاسيك معناتها بانتور انتيريور كلاسيك. عندنا بور لي بانتور ديكوراسيون ديكوراتيف. وعندنا بور لي بانتور اندستريال تو سكي ايبوكسي 3 دي اي ريزين. وعندنا لي زوتي بور لا بريباراسيون. وعندنا لو نوفو رولو هذا لو غول ماتيك. فوالا هادو هما لي زوتي اللي عندنا. وسمحي لي مدام في لي زوتي عباك بلي لوتياج كي تشوفي اون غام كبيره كيما هادي ماشي معناتها ان رولو يخدم كاع لي بانتور. شاك رولو عنده ليزاج تاعو وشاك بانسو عنده ليزاج تاعو. دونك اوتوماتيكمون شاك اوتي عنده ليزاج تاعو. دونك علاش حنا نديرو دي فورماسيون ولا لو غيد اللي درنا في لونات باش نورو لي بانتر كيفاش يخير لو رولو تاعو ولا لو بونسا تاعو اون جينيرال لوتي بارابور لا بانتور اي بارابور الحيط اللي يخدم فوقو لو سيبور. حنا كيفاش بدات هذه الفكره سي كو لو مارشي لو كليون الجيريان كان يشوف التلفزيون بزاف يشوف دي بانتور في ليترونجي في لي بي ديفلوبي يشوف دي بانتور اللي ما عندناش حنا هنايا. دونك داروا اون دوموند لا دوموند ريبونداو عليها لي ريفوندور جابوا لا بانتور نيسيسير لهذا الشيء مي وشنو en même temps ما كانش لوتي نيسيسير اي لا فورماسيون نيسيسير. حنا مينيروس جاوبنا رابيدمون جبنا لي زوتي برودويزينا هاد لي زوتي هنايا بور ريبوندر او كليون. مي وشنو لقينا باللي لو ريزولتا ما تخرجش كيما يشوفوها في لا تيليفزيون. وعلاش باسكو لو بانتر ما يعرفش كيفاش يابليكي هذيك لا بانتور بهذاك لوتي. دونك واش ولينا نديرو دي فورماسيون غراتويت باش نعلموا له ونوريو له كيفاش يابليكي هذيك لا بانتور بلي زوتي نيسيسير اديكوا لي زوتي اديكوا لهاد لا بانتور.